قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا، إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: لما كذبتني قريش قمت في الحجر فجلى الله لي بيت المقدس فطفقت أخبرهم عن آياته وأنا أنظر إليه. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ زبان تا بود در دہاں جائے گیر، ثنائے محمد بود دل پذیر۔ حبیب خدا اشرف انبیاء، کہ عرش مجیدش بود متکا۔ سوار جہانگیر یک راہ براق، کہ بگذشت از قصر نیلی رواق۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگ ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات مارا و شمارا مئے یک جاگہ بوگا را وتی دربارا قبول منظور بفرمائینات۔ عزیزان گرامی، رجب المرجب ءِ آخری ایام چلگا انت۔ تو رجب ءِ ماہ ءِ توکا مشہور انت کہ معراج ہمے ماہ ءِ توکا بوتا، بلے چونکہ گوشاں کہ 27 رجب ایں، اے گپ ثابت نہ ایں کہ لازم 27 انت، مختلفیں اقوال انت۔ اور اے چیزا بھی من تو بزاناں کہ رجب ءِ ماہ ءِ توکا معراج ءِ حوالہ چی دگہ خاصیں عبادتانی بھی کوئی صحیح سند ءِ توکا تذکرہ نیست۔ مخلوق باید اے چیزا بسمجھیت۔ ہاں، رجب ءِ ماہ ءِ روچگ ءِ تذکرہ ہستن کہ رمضان، رجب ءِ ماہ اللہ ءِ رسول ءَ خوب روچگ داشتا۔ تو اگر رجب ءِ ماہ ءَ روچگ بے عبادت کنے شریں چیزے، چیا کہ رمضان ءِ تمہید ایں، مقدمہ ایں، رمضان شریف ءِ تیاری چمدا شروع بیت۔ لیکن ایشی مطلب کتانی نہ انت کہ تو روچ فکس بکنے کہ فلان روچا لازم من اے شپا عبادت کنگی یا روچا من روچگ دارگی۔ الزام کنگ، التزام کنگ یعنی کہ اے جائز نہ انت۔ اگر تو گوشے پکا مئے روچا روچگ بی، گڑا ترا دلیل لوٹی کہ واقعی معراج واسطہ روچگ دارگے دلیل بہ بی، یا اے شپا عبادت کنگے دلیل بہ بیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ آت معراج بوت۔ تاکہ واجہ مدینہ شو، 11 سال واجہ مدینہ پدا نشت، چچو سال مکی، مطلب چیزی سال اتاں۔ اے دوران کدی بھی واجہ معراج نہ منائینت کہ ہر سال معراج شپ کیتیں واجہ منائینیت یا صحابان حکم بدن۔ تو مقصد اشے کہ معراج برحقیں، لیکن اشی پدا منائینگ ءِ بارہ شریعت ءِ توکا بالکل کوئی دلائل نیست۔ یہ ہرکا کہ گوشی ضروری ہیں وغیرہ ہیں، یہ لوٹن کہ ما یہ روچے توکا فائدہ چست بکنن، ورنہ صحیح سندانی گوما کوئی بھی دلیل یا پیش کت نہ کنن۔ بیا صلاۃ الرغائب بوان، 12 رکعت بوان، ای وڑ بکن، آ وڑ بکن، ایچو بوان، سلام مچکرین، فلان دعا بوان، یہ کجا چی ثابت؟ یہ ہچ ثابت نہیں صحیح سندانی گوما۔ اے رندا پدا مطلب اشی مخلوق لکھتگاں جو آنی مطلب اشی کہ سند بھی قابل قبولی سند نہیں انت۔ تو بہرحال مردم بایدیں کہ زیادتی مکن چیزے توکا۔ تئی صحاح ستہ سجیں کتاب خاموش انت۔ بلائیں بلائیں جو احادیث و محدث درو خاموش انت۔ یعنی صحابانی طرح کوئی بھی زندگی توکا نہ ملی۔ ہاں، رند مجربات انت، رند مردمان تجربہ و مجربات کتا، نو اشی مطلب یہ نہیں کہ من تو سرا لازم بسمجھے چیز۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج قرآن و حدیث دوئیں چی ثابت ہے۔ اور معراج یک بلائیں معجزہ ای۔ اللہ پاکا وتی انبیانا نبیانا معجزہ عطا فرمائینتا۔ مئے گو شمئے پیغمبرا را سک باز معجزہ ملتا۔ چمی معجزاں چی یک معجزہ ای معراج ایگ انت۔ معراج معجزہ ہما بلائیں معجزہ انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ ای شپا معراج شت، پدا ہمیں شپے جندا واپسی بوت۔ دومی روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حطیما نشتگت۔ حطیم مطلب اشی بیت اللہ ہمیں حصہ کہ خالی انت۔ مطلب اشی کہ بیت اللہ یک نیمگی کمو گونڈی دیواری خالی انت، شوشا حطیم۔ واجہ فرمائی، حطیم توکا من پریشان سوچے توکا تو، تو جبریل آ کہ ہمیں ابو جہل ات منی کرا۔ منا جستی کو مرچی بارے تو چی فکر ہے، بلکہ نوکی وحی ات کہ یعنی استہزاء گپی جت، مسکرا۔ تو واجہ گوشی من فرمائیت کہ ما پریشان نہ ہوں، من دوشی وتی معراج و اسراء بارہ سوچگا اتوں۔ من دوشی چدن چی شتگوں بیت المقدس فلسطین ءَ۔ و پدا اودا چی من شتگوں آسمان ءَ۔ منا سیر کنائینگ بوت و پدا ما اتکوں۔ گڑا ابو جہل گوشگا لگت کہ یکیں شپا تو شتو واپس بھی اتکے؟ من گو بالکل، من یکیں شپا شتو واپس بھی اتکوں۔ ای گپا من سجیں عربان حال بدیں تو مطلب اشیں وشے من بگوشیں نش توارش کئیں۔ من گو بالکل توارش کن، حالش دے۔ گوشی سجیں مردم توار کنگ شروع کتاں، درسانی دیما بیائے نوکیں گپی، بیائے نوکیں گپی۔ بلے پکا من مردمان توار بکی تو ہمیں گپا مردمانی دیما جنے؟ گوشی بالکل من گو من جئیں۔ واجہ فرمانی میں گپار کے جا مخلوقاں چیزیں وتی دست سرا کتاں کہ مطلب اشیں کہ واجہ نیمگا تکذیب اش کت کہ تو نعوذ باللہ، العیاذ باللہ، واجہ غلط بیانی ہے۔ چیزی ءَ چاپ جنگ شروع کو، چیزی ءَ وتی دست گو دومی ءَ جت، تو من نہ دست ءَ بجا من ترا مطلب اشیں کہ مذکرہ و مذاق شروع کت۔ واجہ فرمانی، من شمارا یک حقیں گپے گوشت۔ نو ہمیدا پدا گڑا ہمے سرداراں گوشت کہ شریں، ما و باز برا شتگاں بیت المقدس ءَ، ما ترا اودا جست کناں، اودے مارا بازیں نشانی یاد ایں، تو و نہ شتگے گڑا تو مارا حال بدے۔ تو نو ہمیدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیت، لقد رأيتني في الحجر وقريش تسألني عن مسراي۔ ما ہمے حطیم توکا تو قریشاں نو منی سفر بارا منا جست شروع کو۔ فسألتني عن أشياء من بيت المقدس، بیت المقدس وڑ وڑیں نیمگا منا جست کنگ شروع اش کو۔ دروازگ چچکاں، کڑکی چچکاں، اودا چی است، ای کپا چی است، آ کپا چی است، دروازگ کجام نیمگا ہیں، پدا چی بی وغیرہ، منا سوال جست کنگی شروع کت۔ لم اثبتها، ما اودا نشتوں و ای چیزانا و یاد نکتگت۔ ما شتگتوں، ما ای چیزانی اودا حسابا و نشتگتوں۔ لہذا فکربت کربة ما کربت مثلہ قط، من پریشان بوتوں۔ چدو ساری من چو پریشان نہ بوتگوں۔ ایشانی سوالانی وجہ چی؟ ما یسألونی عن شیء، ہمیں سوال کہ ایشان کتا۔ نو اللہ بیت المقدس و ہر سوال کت منی دیما ظاہر کتا۔ بیت المقدس منی دیما ظاہر بوتا، ایشان ہرچی کہ جست کو من جواب دیاں کتا۔ ایشان ہر بارا کہ جست کو من جواب دیاں کتا۔ لما کذبتنی قریش قمت الی الحجر فجلی اللہ لی بیت المقدس۔ اللہ بیت المقدس بالکل منی دیما۔ مرچی منا ترا ایشی سمجھگا ہچ مشکل نہیں۔ مرچی من تو دنیا کجام کجام کونا ویڈیو توکا گندن۔ اللہ کرا ویڈیو جو نظام ہے، من تو سوچت بھی نہ کنا۔ اللہ پاکا دیم پہ دیما بیت المقدس واجہ دیما ظاہر کو، آہاں کس نہ دی، صرف واجہ دی۔ واجہ ایشانی ہر ہر سوال جواب دا۔ فطفقت اخبرهم عن آیاتی، ایشان ہر چی کہ جست کو من یک پہ یک جواب دا، وانا انظر الیہ، من گندگا تو۔ نو یہ حیران بوتا۔ نو ایشان حیران کو، گشتی روگا و شتا۔ یہ پکا گپے کہ بیت المقدس ہے، ہر سوال، ہر گلی و کوچے ما جست کنگا گوشگا ہے۔ ہر چیزے مارا جواب دیگا ہے۔ تو آ تاجری مردم آتا، تجارت غرضا شتا اتکگا، آنگو کہ مطلب اشی کہ یہ گپ روگ ای کوئی بعید نہیں، چیا ما کافرم بھی زان۔ حضرت ابوبکر صدیق را شت گت میں ابو جہل، تئی سنگت مرچی چین گپ جنگا تی واجہ۔ چی گوشگا ہے؟ چی گوشتے کہ میں یکیں شپا شتگوں، واپس بیت کگوں اور عرش آسمان شتگوں۔ تو ای گپا باور کنے؟ گوشتی من چدو گیشترین گپ، چدو انگا چیرترین گپ من باور کن، ای چی گپ کی؟ ایشی او ما آرام سر باور کن، چیا کت نہ کن؟ اللہ ابا چیا نہ رو، اللہ کے کر بوا پیش بداری، اللہ سیر بکنن چیا نہ بی، اللہ کا سچی مشکل ہے۔ ہمیں چی حضرت ابوبکر را صدیق لقب ملت۔ تو منی عزیزاں، ای جو معجزہ ہیں، یعنی دو حصہ ہیں، یک حصہ بیت اللہ چی بیت المقدس، دومی حصہ بیت المقدس چی، یعنی کہ عمودہ، یعنی سدرۃ المنتہا، برزا عرش تک یعنی سر بوگے۔ تو ای جو اولی جو منزل ہے، ہمیں منزلہ قریش را یعنی کہ مجبور کو کیا یقین بکن کہ واقعی یک شپے روگ و پدا آہگ بالکل برحق ہے۔ اور دومی منا و ترا چونئی باور ہے۔ من تو اللہ رسول ہر ہر گپ یقین کنا، من تو مسلمان چو بوت کنا کہ یقین مکن۔ لیکن یک گپ یاد بدار کہ معراج روگ و آہگ مین مقصد و مول و مراد نماز ہے۔ اودا نماز ملت و اتک۔ اگر من تو نماز پابندی نہ کنا، گڑا بزاں منا و ترا گوں معراج واقعہ کوئی دلچسپی ہو، کوئی انٹرسٹ نہیں۔ اگر من تو نماز پابنداں، گڑا بزاں کہ منا و ترا گوں وتی نبی ہر چیز توکا دلچسپی است۔ مسلماناں وتی نماز گوما دلچسپی بدارے کہ ای منی تی معراج انت، منی تی نبی آورتگیں گفٹ و سوغات و تحفہ انت۔ منی تی نبی منا و ترا مطلب اشی کہ چمود چی ای گفٹ آورت دات۔ لہذا منا و ترا نماز گوما محبت کنگی انت۔ رب کائنات فرمائنیت، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى، إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پاک ہما اللہ، ہما اللہ پاکیں ذاتی، مطلب اشی کہ درسیں شریک و شرک و بت و ہر چیز چی پاک ہے، ہر چی کت کت۔ ہر کسی محتاجی نیست۔ آ کچھ بھی بلوٹی تئی عقلا نیتی بلے آ کتی کنت۔ پاکیں ذاتا وتی بندہارا، وتی عبدارا اسرا کنائیں، سفر کنائیں۔ بیت المقدس چی، بیت الحرام چی، مکہ بیت الحرام چی بگر تا کہ بیت المقدس جو فلسطین توکائیں، القدس توکائیں، ہمود تک وتی بندہارا سفر کنائیں، یکیں شپ توکا۔ لیلن مطلب پوری شپ بھی نہ، شپ یک حصہ توکا۔ ہم یکیں شپیں، یعنی عشاء تی بعد بارے چٹیم با، یعنی روانگی ہیں، اور پدا فجر ساری آگی، مطلب پورے شپ وہ نہیں۔ پوری شپ مغربا چہ بگر تا کہ فجر بانگا تک بیت۔ پوری شپ بھی نہ، شپے یک حصہ یے توکا برتی۔ برتی اور آورتی۔ تو اللہ پاک فرمانی، ہما بیت المقدس کہ ما آئی کش و کرانا بارکنا حولہ، مزنیں بابرکتی کتا، مزنیں برکت والیں جاگہے ما کتا، تاکہ سجیں برکات والا جاگہاں دنیا بگندی تو دنیا بسمجھت کہ تئی جو قبلتین بیت اللہ و بیت المقدس تئی قبلہ انت، اللہ پاک تئی قبلہ بنائینتگ انت۔ اللہ پاک فرمانی، من وتی آیت دنیا را پیش داشتاں، واقعی من اشکنوک و زانتکاریں ذاتی ہوں، من زانی کہ کجام کار چی ترتیب کنگی۔ تو اللہ وتی نبی را، یعنی کہ بیت اللہ چی بگر تا کہ یہ بری بیت المقدس برت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، وقتی کہ ما یک حدیثے توکا کہ ما ہمیں کمرہ کہ وپتگا تو ام ہانی ما کمرہ کہ اودا چھت پچ کنگ بوت۔ رفع السقف، چھت پچ کنگ بوت۔ و ایشی چی بعد واجہ را حطیم برگ بیت۔ اور حطیم توکا واجہ فرمائنیت تاکہ منی ای سینہ پچ کنگ بوت۔ منی سینہ پچ کنگ بوت اور منی سینہ ءِ توکا چی دل کشگ بوت اور ای دلالا یک سہرے تشتے توکا مان کنگ بوت اور منی ای دلارا شودگ بوت۔ فغسل قلبی، منی ای دل شودگ بوت اور منی ای شکم ءِ توک شودگ بوت۔ منی شکم ءِ تہ، ثم غسل البطن بماء زمزم، زمزم ءِ آپ ءِ گوما منی پوریں، مطلب شیں کہ شکمارا شودگ بوت۔ یعنی چونیں آپریشنی، اے چہ پیمیں یعنی آپریشنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہوش ءِ توکا، وتی حواس ءِ توکا، واجہ وتی چم مبارک گندگائیں کہ منی دل شودگ بوگائیں اور دلارا تشتے توکا ایر کنگ بوگائیں، تو پورے منی مطلب شیں شکمارا، شکم مبارک شودگ بوگائیں۔ اور اشارہ پدا ایمان و حکمت پر کنگ بوگائیں۔ ثم ملئ ایمانا و حکمہ، ایمان و حکمت۔ حکمت اللہ رسول وشیں گپاں، حدیثاں، واجہ دریں دانک انت، واجہ تجربہ و واجہ زندگی مکملیں، یعنی کہ ہما سوچ و فکراں ای درو فرمانی مان کنگ بوتاں۔ ایشی ءَ چی بعد پدا یک جانورے آرگ بوت۔ اے جانور گھوڑا چی کستر اور مطلب شی کہ ہرا چی مستر، دون البغل، خچرا چی مستر، اور یعنی کہ خچرا چی کستر، ہرا چی مستر، یک عجیبی یعنی جانورے کہ ہرا براق گوشگ بی۔ براق آرگ بوت۔ منا ہمے براق سرا سوار کنگ بوت۔ یقال له البراق، براق سرا سوار کنگ بوت منا۔ ای براق ہر جاگہ کہ مردم چم کار کنا، ہمود شی قدم کپاں۔ انچیں تیز رفتاریں براقی ات۔ من ای براق سرا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی سوار کنگ بوت۔ بخاری مسلمہ چی من شمئے دیما ای واقعہ معراج بیان کنگا ہوں۔ صحیح سندانی گوما مالک بن صعصعہ جو حدیثا بیان کتا، انس بن مالک بیان کتا، جیدیں صحابان جو بیان کتا، منی عزیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم را براق سوار کنگ بوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، پدا چدن چی سیدھا یعنی کہ بیت المقدس نیمگا ای براق روانہ بوت اور سیدھا ہمود شت و سر بوت۔ تو وقتی کہ براق آرگ بوت، ان النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول کا فرمانی، اتی بالبراق لیلۃ اسری بی، ہمیں شپا کہ منی معراج کنانک بو، منی واسطہ براق آرگ بوت۔ ای براق ملجما مسرجا مستصعب علیہ، لگامت و زینت و برابرت اور شوخی کنگا لگت، تردگا لگت۔ فقال له جبريل، جبریل گوشت، ابی محمد تفعل هذا، تو یوڑی تردگ و شوخی محمد دیما کنے؟ چدو ساری، فما ركبك احد اکرم علی اللہ من، اللہ نیمگا چی چدو شتری سوار تی سرا نہ سوار بوتا نبی۔ لہذا قال فارفض عرقا، اما براق عید بوت، مطلب چمی گپا چی، یعنی گلا چی شوخی کنگا، گلا چی تردگا کہ مچی واجہ منی سر سوار بی۔ تو بہرحال براق سر سوار کنگ بوت، سیدھا بیت المقدس۔ اللہ نبیانا جمع کت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم درسیں نبیانی امامت کت۔ درسیں نبیان اللہ رسول صلی اللہ علیہ وسلم امام بنے تو درسانی امامت کت۔ اور مطلب شیشانا یعنی کہ نماز وانیت، تو اللہ رسول یعنی کہ یک شان و ہمدا ظاہر بوت۔ اشیا چی بعد براق ہمدا بندگ بوت۔ پدا اللہ قدرتا جبریل اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا برزا لگیت، وتی کوپگاں وتی بانزلا نادینت و لگیت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، وقتی کہ ما شتاں، ثم صعد بی الی السماء الاول، اولی آسمان ما سر بوتاں۔ اشی چی باوجود کہ آ دیمے مردم ہما داروغا زانت، بلے ہما قانون پورا کنگی انت۔ جستی کو، فقیل من ھذا، کے ہیں؟ قال جبریل، من جبریل ہوں۔ قیل ومن معک، گوں تو کے ہیں؟ قال محمد، محمد منی گوما گونے۔ قیل وقد ارسل الیہ، ترا راہ دیگ بوتا واجہ آرگا؟ بالکل۔ قال نعم۔ قیل مرحبا بی، مبارک، خوش آمدید، اہلا و سہلا۔ تو واجہ را فنعم المجیء، چونے وشیں مرچی مہمانے، چونے وشیں آؤکی شما آورتا۔ جاء ففتح، پدا دروازگ پچ کنگ بوت۔ اللہ رسول فرمانی، اولی آسمان من کلک کپتوں۔ فلما خلصت فاذا فیها آدم، حضرت آدم ہمودا منی گوں ملاقات بوت۔ حضرت آدم علیہ السلام اولی آسمان ہیں۔ فقال هذا ابوک آدم فسلم علیہ، منا گوشگ بوت، تعارف کنگ بوت۔ اے تئی پت، تئی والد صاحب آدم ہیں۔ آدم چونکہ درسانی پت ہیں، پیروکیں درسانی پت ہیں۔ آدم آرا سلام بکن، فسلمت علیہ فرد السلام، سلام دات۔ آدم علیہ السلام نے سلام جواب دات۔ ثم قال مرحبا بالابن الصالح والنبی الصالح، وشت بی بی ترا او منی نیکیں چوک و نبی صالحیں نبی، ترا وشت بی بی۔ من آدم علیہ السلام کو ملاقات کنانک بوت۔ چونکہ حدیث توکا بھی قصہ یعنی کہ ہمیں وڑ مختصر، یعنی اشیا چی بعد پر سفر چونکہ جاری ہیں۔ اشیا چی بعد اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ثم صعد بی الی السماء الثانیہ، پدا دومی آسمان من لگی جگ بو۔ اودا بھی ہمیں پیما جست کنگ بو کہ جبریل گوں تو کے؟ محمد۔ واجہ لوٹانک بوتا، بالکل شریں مسافری، شریں مہمانی، بہترین آؤکی اتکا۔ فاستفتح، پچ کنگ بو۔ اودا ملاقات کئی گما بو؟ اذا یحییٰ و عیسیٰ، حضرت یحییٰ و حضرت عیسیٰ علیہ السلام۔ دو انانی گوں اودا ملاقات بو۔ وہما ابن الخالہ، ای دوئیں وت موتا تروزت کتا۔ دوئیں وت موتا تروزت کا۔ اودا امانی گوں ملاقات بو۔ قال هذا یحییٰ و عیسیٰ فسلم علیہما، منا گوشگ بو یحییٰ و عیسیٰ سلام اشکاں۔ فسلمت فردا، من سلام داں، جواب دا۔ ثم قال، پدا دوئیناں گوشت، مرحبا بالاخ الصالح والنبی الصالح، او میں برات، نیکیں برات، او نیکیں نبی، ترا اہلا و سہلا بی بی، ترا وشت بی بی، ترا وشت بی بی تو دات کے۔ ثم صعد بی الی السماء الثالثہ، پدا سیمی آسمان من لگی جگ بو۔ ہمیں پیما جست کنگ بو کہ جبریل گوں تو کے؟ محمد۔ آسمان پچ کنگ بو۔ تک کہ اللہ رسول فرمائیں، فاذا یوسف، تک کہ حضرت یوسف منی گوما اودا ملاقات بو۔ حضرت یوسف علیہ السلام گوما، قال هذا یوسف فسلم علیہ، اے یوسف علیہ السلام کا۔ فسلمت، من یوسف علیہ السلام کو، یوسف منی جواب دا۔ یوسف علیہ السلام فرمائیں، اہلا و سہلا بی بی، نیکی منی برات اور نیکی نبی صالح۔ ترا سلامت بی بی، ترا اہلا و سہلا مرحبا بی بی۔ اللہ رسول فرمائے، فاذا هو قد اعطی شطر الحسن، من چارت کہ حسن یک نیمی دیگ بوتگا، چو شررنگ خوبصورت دیگ۔ باز خوبصورت ہے یوسف علیہ السلام۔ تو برحال اشیا چی بعد پدا منا چارمی آسمانا برگ بوت۔ پدا ہما سوال و جواب، دروازگ پچ کنگ بوت تاکہ اودا ادریس ات۔ قال هذا ادریس فسلم علیہ، گوشگ بو ادریس سلام بدے، من سلام دات۔ ادریس منی جواب دات۔ حضرت ادریس فرمائیں، او نیکی منی برات، او نیکی نبی صالح، ترا مرحبا بی بی دیا حق۔ تو حضرت ادریس علیہ السلام گوں ملاقات بو۔ اشیا چی بعد پنچمی آسمانا فاذا ہارون، منی ملاقات ہارون علیہ السلام گوما بوت۔ قال هذا ہارون فسلم علیہ، منا گوشگ بو ہارون سلام کا۔ ما ہارون را سلام دا، آئی منی جواب دا، آئی بھی منا ہمے وڑ گوشت کہ مبارک بی بی، مرحبا بی بی۔ او منی برات نیکیں، او نیکیں نبی صالح، تر مبارک بی بی۔ اشیا چی بعد پدا منا برزا لگیجگ بوت ششمی آسمانا۔ فإذا موسى، تاکہ منی ملاقات گوں موسیٰ علیہ السلام بوت۔ قال هذا موسى فسلم عليه، موسیٰ علیہ السلام بدے۔ من موسیٰ را سلام دات۔ موسیٰ منی سلام جواب دات۔ موسیٰ بھی وڑ گو مرحبا بی بی ترا، او منی برات نیکیں، او نیکیں نبی صالح۔ اشیا چی بعد فلما تجاوزت بكى، من کہ دیما شتوں گروگا لگے موسیٰ علیہ السلام۔ موسیٰ علیہ السلام گروگا لگے، فقيل ما يبكيك، جست کنگ بو، یعنی جبریل جست کت کہ تو چیا گروگا ئے؟ قال أبكي لأن غلاما بعث بعدي يدخل الجنة من أمتي أكثر ممن يدخلها من أمتي۔ من ہمے واسطہ گروگا ہوں کہ منا چی پد واجہ اتکا، بلے پدا بھی آئی مطلب اشی کہ امت، آئی چاہنے والا چہ منی امت چی گیش بوت، چہ ہر نبی را ہمے حرص ہیں کہ کاش کہ منی امت بھی ہمے وڑا، جیسے کہ امت محمد صلی اللہ علیہ وسلم آ وڑ تعظیم و عظمت، اے نہیں کہ کوئی حسد و جلنی وجہ، نا نا، اے ہمے واسطہ تاکہ مطلب ہر نبی خواہش ہیں، ہر انسان خواہش ہیں کہ مطلب اشی منی چک شر بباں، منی امت شر ببی، منی قوم منی گپے منوک ببی، منی مطلب اشی کہ ما تحت منی طریقہ بباں۔ موسیٰ زان کہ بنی اسرائیل گوں ما چی کتگت۔ بنی اسرائیل کار و کردار آئی دیما ظاہر بوتن۔ بنی اسرائیل کجام وڑ گوں موسیٰ کتگت کہ برو تو تی رب میں مڑے، ما ادا ندارہ چارا برے تو تی رب چون مڑے۔ لیکن محمد ساتھیاں ای وڑ نہ گوشت۔ محمد ساتھیاں گوشت، تو منن چپرے چیرا، تو منن کاپرے چیرا آرام کام، تو ندارہ بچار، ما مڑن و ما اودا جنگ کن۔ فرق این دوئیں گپانی توکا۔ یا رسول اللہ، تو منن، واجہ قسم، من چیا منندی، من بھی جنگ کت کئی۔ من بھی اللہ راہا وتی خونا ریچگ لوٹی، من بھی دین واسطہ شہید بوگ لوٹی۔ منی خواہش ہے کہ من اللہ راہ جنگ بکیں، ما شہید ببیں، پدا زندگ، پدا شہید، پدا زندگ، پدا شہید۔ واجہ فرمائے، منی خواہش ہمے وڑے۔ تو پرچہ منا نیلت کہ من وتی خواہش پورا بکیں، منا گوشے تو آرام بکن۔ لیکن امت محمدی و امت موسوی توکا ہمینچو فرق ہیں جیسے زمین و آسمان درمیان۔ موسیٰ امت تو قرآن توکا بچار تو حیران بے۔ آخر موسیٰ علیہ السلام انچو بیزار بوشتی، اللہ منا و شاین درمیان جدائی بکن، اللہ منا شان چی دور بدار۔ فافرق بیننا و بین القوم الفاسقین۔ انچو یعنی کہ حضرت موسیٰ علیہ السلام تو تی امت چی دلگران ات۔ تو خیر، برحال موسیٰ علیہ السلام گروگ وجہ ہمیش ات۔ تو فرمان ایشیا چی بعد، ثم صعد بی الی السماء السابعة، پدا ہفتمی آسمانا منا لگی جگ بوت۔ فاذا ابراہیم، ادا ابراہیم منی گوں ملاقات۔ قال هذا ابوک، ای تی والد صاحب ابراہیم، فسلم علیہ، شرا سلام بدے، چک ابراہیم جد امجد ہیں۔ ابراہیم چک یعنی اسماعیل، اللہ رسول چما نسلا چی، ظاہر پیرو کے۔ تو گوشی، من وتی والد صاحب را، وتی پتا را سلام دائی، منی جواب دائی، گوشی، مرحبا بالابن الصالح والنبی الصالح۔ او منی نیکیں چک، ترا مرحبا بی بی۔ او نیکیں نبی صالح، ترا مرحبا بی بی۔ واجہ فرمائنت، من یعنی کہ نبیانا ہفتمی آسمان تک، یعنی ہفت آسمان پورا بوتا۔ ثم رفعت الی سدرۃ المنتہی، پدا منا چست کنگ بو۔ اودا ہمیشت کہ صعدت، صعد، ادا رفعت، ای دوینا فرق ہیں۔ مطلب اشی کہ اشیا چی با اولا جبریل برتگت، نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم را اللہ وتی حکم و قدرت چی چست کت و دیما برت۔ اور مطلب اشی کہ انچو دیما برت کہ جبریل گو چدو گیش من بری منی بانزل درست سوچم، من نو چدو گیش منی روگ جاگہ نہیں۔ لہذا اشیا چی دیم پدا من شت نہ کن۔ تو اللہ رسول فرمائے، پدا منا رفع کنگ بو، منا پدا و چست کنگ بو تاکہ ما شتوں سدرۃ المنتہی۔ سدرۃ المنتہی ہما کنر انت کہ اودا چی مطلب اشی کہ اللہ حکم کائیں ادا، جہلا چی ہرچی اعمال بان رواں سدرۃ المنتہی، برزا چی ہرچی کہ امر بان حکم بان اودا کائیں۔ پدا چمود چی دنیا آر شنگ و تالان بان۔ یعنی مین مرکز سدرۃ المنتہی انت۔ سدرۃ المنتہی پر سکیں بلائیں، یعنی کنر درچکی ات، بلائیں کنر ات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، ای کنر بارگا، فاذا نبقها مثل قلال حجر، انچو کہ حجر مٹکا بنائنا، اودا چون بلا باں، ای کنر دانگ انچو مٹکی دانگ پیما ات۔ یعنی اچھے بلائیں بلائیں دانک۔ و اذا ورقها مثل آذان الفیل، اشی تاک چو ہاتھی گوشانی پیمیں اتاں، بلائیں بلائیں تاک اتاں، ہاتھی گوشانی پیمیں تاک پر ات۔ یعنی سکیں بلائیں کناری ات۔ قال هذه سدرة المنتهى، اے سدرة المنتهى انت۔ واجہ سدرة المنتهى چارے تکے سہرے چو مدگانی پیما چیز عجیبیں، یعنی سورہ نجم توکا اللہ پاک شی بارہ فرمانیت کہ اودا مان رچگ ات، اودا یعنی شنگ و تالانی ات۔ اے من تو ہر اعمال کنا نیک بد بری سدرة المنتهى رو۔ ہر چیز اللہ حکم کے سدرة المنتهى سر کے نو پدا شنگ و تالان بی۔ تو بہرحال اللہ رسول فرمائیت، اودا ما چار جو دیست، فاذا اربعة انہار، چار جو، چار جو، آ چاریں جوراں توکا نہران باطنان و نہران ظاہران، دو نہر انچینا جو باطن اتاں، دو نہر جو ہما اتاں جو ظاہر اتاں۔ اور ہمیں پیما فقلت ما هذان یا جبریل؟ قال اما الباطنان فنهران فی الجنہ، جو باطنی نہراں، آ جنت نہراں، جنت جواں، جنت مطلب اشیں کہ جواں کہ اشی توکا جاری انت۔ و اما الظاہران فالنیل والفرات، اور جو ظاہرین آ نیل و فرات جو دنیا توکا تچگایاں۔ نیل و فرات دریا قدیمی دریا انت۔ سمجھتے نا، اے تچگایاں۔ اللہ پاکا اشانی بھی کنیکشن ہمود ایر کتا۔ تو فرمائیتی نیل و فرات انت۔ تو بہرحال ما سدرة المنتہی سر بوتوں۔ ایشی چی بعد پدا منارا ثم رفع الی البیت المعمور، پدا بیت معمور منارا مطلب اشی چست کنگ بو بیت معمور پیش دارگ واسطہ۔ چونکہ نے منی تی واسطہ بیت اللہ انت، بیت اللہ سیدھا اللہ پاکا ہمودا برزا بیت المعمور بنائینتا۔ اودا فرشتہ عبادت کنن، طواف کنن۔ ادا انسان طواف کنن، اودا فرشتانی طواف جاگہ انت۔ هذا البيت المعمور فصلى عليها كل يوم 70,000 ملك۔ روچ 70,000 فرشتہ ادا کیت و طواف کن۔ اذا خرجوا لم يعودوا اليه آخر ما عليهم۔ اکا کہ درت پر قیامت تک ای نمبر نیست۔ یک بری یک فرشتے طواف کو، آرا طواف آ روچا کلنت کہ پورا 70,000 آرا آ روچا طواف کنائنا۔ باقی یک بری کہ یکے نمبر کہ درت خلاص، نو پدا نوکی، نو تو انداز بجن اللہ کرا فرشتہ چی چکا، اللہ کرا بے تعداد فرشتہ انت۔ تو اودا بیت المعمور منا پیش دارگ بوت۔ یعنی بیت المعمور چگا چیزی سیدھا دور بدے بیت اللہ چھتے سر کپی۔ میں یعنی مکہ بیت اللہ چھتے سر کپی۔ انچو یعنی دوئیں دیم پہ دیما سیدھ در سیدھ۔ اللہ رسول فرمائے، ثم اتي بإناء من خمر وإناء من لبن وإناء من عسل فأخذت اللبن، پدا منارا یک گلاس شراب، یک گلاس شیر، یک گلاس بینگ، یک گلاس، مطلب اشیں کہ یک گلاس منارا پیش کنگ بو خمر، یعنی کہ شراب، یک گلاس منا پیش کنگ بوت من لبن، شیرا چی، یک گلاس چا بینگا چی، یک گلاس چا آپا چی منا پیش کنگ بوت۔ تو من شیرے گلاس دو۔ حضرت جبریل خوش بو، فرمائنتی، فقال هي الفطرة التي أنت عليها وأمتك۔ ای فطرت تو قبول کو، شیر تو قبول کو، تو فطرت قبول کو، یعنی اللہ بھی ہمیں وڑ لوٹے۔ ای فطرت ہے کہ تو شیرا را قبول کو۔ تو بہرحال ما شیر گلاس قبول کو۔ اور شیر یک بہترین چیز ہے، اللہ رسول وابانی توکا تک شیر تعبیر علم داتا۔ اور شیر اللہ بلائیں نعمت تھی۔ شیر انچیں نعمت ہے کہ بچہ گونڈے ننوک آ دنیا ہر غذا ضرورت نہیں آ رہا، شیر بچہ رودین۔ تو شیر توکا اللہ پاک ایک انچیں طاقتی مان کتا، آپ جاگہ بھی کار کاں، ورگ جاگہ بھی کار کاں، مشروبات و ماکولات دوئیں جاگہ کار کن۔ تو شیر یک بلائیں فطرتی اللہ رسول قبول کو۔ اشی چی بعد واجہ فرمائیں، پدا منا برگ بو، من صریف الاقلامانی نیمگا، من اشکو اسمع فیہ صریف الاقلام، قلمانی لکھگے آواز ات۔ سجہیں پرشتن یہ جاگہ لکھن و قلمانی زاریں لوگانی سر لکھگے یک چونی آواز پیداک بی۔ یہ لکھگاں، آ لکھگاں، یک عجیبیں آوازی ات۔ یہ درو منی تی تقدیر لکھکائی بوگا۔ یہ درو دنیا توکا چی حالات کئی گما چی دنیا نظام چہ پیم اللہ نیمگا چی شانی سرا ہما چیز جاری کنگ بنت، کے کشگی، کے پیدا کنگی، کے را نفع دیگی، کے را نقصان دیگی۔ یہ درو اودا تصریف الاقلام لکھگ بوگا، تقدیر یعنی تی لکھگ بوگا۔ واجہ فرمائے، من ای چیزاں اشکت۔ تصریف اقلام چی بعد پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، یعنی کہ اللہ مطلب اشیں کہ دیما اللہ رسول را برگ بوت۔ لیکن ای گپا یاد بدار، اللہ رسول فرمائنت، اللہ نوری، نورا من چون دیست کیں؟ لا یدرک الابصار وهو یدرک الابصار، لا تدرک الابصار وهو یدرک الابصار۔ لہذا ای چیزا من تو وتی ذہنا مکنن کہ نبی اللہ را دیستا، چہ اللہ قیامت تا گندگ بی، دنیا توکا گندگ نہ بیت۔ لیکن اللہ پاک ء مطلب اشیں کہ وتی نبی ء را ہما مقام ہم برت و سر کو کہ آ مقام یعنی کہ اعلی مقام، پمیشا گوشی بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اللہ چی بعد یعنی نبی مقام انت۔ تو بہرحال ہما اعلی مقام تک اللہ پاک ء برت و سر کو اور جست کت کہ ترا چی منی واسطہ گوں؟ تو اللہ رسول فرمائے، التحیات للہ والصلوات والطیبات۔ منا مالی عبادت، جانی عبادت، قولی عبادت گون انت تئی واسطہ۔ منا ہمے تحفہ گون انت۔ تو بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم تحفہ برت، اللہ را پیش کت کہ منا تئی واسطہ اے وڑیں اعمال گون انت۔ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو اللہ نیمگا چی سلامت، اللہ نیمگا چی رحمت و برکت۔ اور اللہ رسول فرمائے، السلام علینا وعلی عباد اللہ الصالحین، مئے سر سلامتی و نیکی ہرچ بندے از درسانی سر سلامتی۔ منا و ترا منی تئی پیغمبر اودا برزا بھی بیال نہ کت۔ اودا بھی منی تئی خیال کپ۔ اودا بھی منی تئی ترانگا کپ۔ ای ادا اللہ را انچو پسند بو کہ نماز توکا قاعدہ اولیٰ واجب انت و قاعدہ اخریٰ فرض انت کہ یعنی تئی نماز کامل نبی جب تک کہ تو تحیات موانے۔ تشہد مکنے تو تئی نماز کامل نہ بیت۔ تو بہرحال ای نماز توکا حصہ بنائینگ بوت۔ نو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، پدا اشیا چی بعد منی سرا نماز فرض کنگ بوت، 50 نماز، ثم فرضت علی الصلوات 50 صلاة، 50 نماز۔ تو قصہ مختصر، ٹیم اجازت نہ دیگے، فرمانی من واپس کہ اتکو موسیٰ منا جست کو، اولی مطلب اودا ابراہیم و جست نہ کت، ہفتمی آسمان، ششمی آسمان کہ من اتکو موسیٰ جست کو، آں بارے چی بوت؟ ترا چی ملت؟ چی حکم، چی احکام ملت؟ گوشی من گو 50 نماز۔ منا فرمائیتی، منا تجربہ ایں، من بنی اسرائیل گما تجربہ کتا، 50 نماز تئی امت وت نہ کن، واپس برو۔ فرمانی منا نو چکرا، یعنی بار بار، کل ٹوٹل نو چکر با، نو چکرا نبی کریم صلی اللہ علیہ وسلم شو پنچ پنچ، پنچ پنچ کم کنان۔ لہتے حدیث توکا 10 10، بلے اشیں کہ دوئینانی مشنے کہ پنچ پنچ 10 یک حدیث کتا۔ یعنی کہ دوئیں گپانی معنی یکی، بلے پنچ پنچ کم کنان بو۔ آخریا کہ 10 بچت، پدا موسیٰ علیہ السلام فرمائیں، برو، تئی امت وت نہ کن۔ من پدا شتوں۔ پدا من شتوں، منا موسیٰ علیہ السلام گو، ان امتک لا تستطیع خمس صلوات، پنچ نماز بھی تئی امت وت نہ کن، تئی امت مشکل ہے توکا کپی۔ منا تجربہ ہے، من زانی تئی امت وت نہ کن، برو پدا کم کن۔ گوشی من پدا شتوں۔ تو پنچ نماز پدا کم کنگ بو، پدا آتکو موسیٰ علیہ السلام فرمائے، پدا برو۔ من گو نوں من نہ رہی۔ نوں منا بالکل لج کنتے، حتی استحییت، ولکن ارضی و اسلم، من راضی ہوں، منا خوش ہوں، منا قبول ہے، نوں من نہ رہی۔ تو گوشتی بالکل من روگ انکار کت۔ قال فلما جاوزت نادی مناد، وقتی کہ ما موسیٰ گپ نہ زرت تو من لوٹت کہ نوں من واپس کائیں، من آواز دیوکے آواز دا کہ تو پنچ نماز بوان، 50 نماز قدا من شم برابر کی۔ پنچ نماز تو بوان، 50 نماز قدا، صرف پنچیں نماز وس وانگی انت۔ تو بہرحال فرمانی ما اشی چی بعد پدا یعنی کہ وتی امتارا بالکل یعنی کہ ای چیزا کہ ما پدا برین و پنچینا بھی کم بکنانی، ای چیزا من نکیں۔ تو بہرحال حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چمودا چہ پیغام را دا کہ وتی امتارا من نیمگا سلام بدے، درو بگوش وعلیکم السلام، وعلیہ السلام ورحمۃ اللہ۔ وتی امتارا سلام کا من نیمگا بگو جنت یک وشیں آکی، یک وشیں زبردستیں ردومی آکی، لہذا ای آکے توکا شما بکشت اور آئی کشت سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، یعنی نیکی اعمال بکنت۔ اور منارا ہر آسمان تو کہ من گوستوں منا گوشگ بو محمد و امتارا بگو علاج واسطہ حجامہ بکنت۔ حجامہ پمپنگ are گوشن کہ خون کشگ بی، وتی امتارا بگوش کہ بہترین شمے واسطہ علاج ہے۔ لہذا یہ علاجا فاسدیں خون کے در کیتی مردمارا ایشی چی بیماری ختم با، حجامہ وتی توکا یعنی بکنے تو علاج واسطہ۔ تو بہرحال منا اے چیز گشگ بوت اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانیت کہ مطلب اشیں کہ اودا من وڑ وڑیں دگہ بھی مطلب اشیں کہ سین دیستاں، بازانی مطلب اشیں کہ چیشتیں مکرازے گوما للک چنگ بوگا تاں اور باز مردم من دیستاں کہ وتی بلائیں ناکنانی گوما وتارا نوچگا تاں، وتارا ککورگا تاں۔ من جست کو اے چونیں نا؟ گوشگ بوت کہ اے ہمے مردماں کہ دگرانی غیبت کتا، مردمانی گوشت وارتگاں، اے ہمے مردماں کہ اشاں دگرانی مال، دگرانی جان نقصان داتگاں۔ اور اے کہ کینچی گو چنگ بوگا تاں، اے ہمے مردماں کہ وت دگرانا سوج داتا، وت نیکی عمل نہ کتا، اے ہمے مردماں۔ تو بہرحال مختلفیں چیز منا پیش دارگ بوت۔ تو اشی چی بعد یعنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی من پدا ہمشی دنیا آتکوں اور پدا واجہ دوبارہ آت وتی براقا، براقا چی پدا آت مسجد حرام توکا۔ سو ہمے بو کہ اللہ رسول وقتی قصہ بیان کو، ابو جہل وغیرہ مطلب اشی مسکرا کت، لیکن اللہ پاکا پدا ہما بیت المقدس دیما ظاہر کو، سجیں سین اللہ رسول بیان فرمائتا۔ تو بہرحال آنا وت شرمندگی بوت۔ نو منی عزیزاں، منی خیر گو ٹیم اجازت نہ دیگے، من لوٹت کہ ٹیم بکشی کہ اے جو ذگری میں برادری ہے، اشی معراج نامہ توکا معراج ہر چون بیان کتا، وقت و اجازت نہ دیگے، ٹیم مکمل بوت۔ لیکن مختصر اشی کہ گوشی وقتی کہ اللہ رسول گو ما اولین و آخرین و تو جبریل ات، بیا ترا اللہ لوٹگائیں، اولین و آخری تو نہ یا دگری، بیا ترا اودا ملاقات کنائینی۔ او باقاعدہ گوشی منا برتی اور اودا منا آیا جست کو کہ تو محمد ہے، احمد ہے؟ مگو ما احمد ہوں، محمد تو ہے، سمجھتے ہیں، ما احمد ہوں۔ تو باقاعدہ بہرحال گفت کہ من احمد نہ محمد و نور محمدی خاتم نبی توئی، کہ اللہ رسول گو تو آخری نبی من نہ ہوں، نور پاک ار گوشتی۔ لیکن تو چو بکن، منا وتی دنیا توکا نام استعمال کنگ اجازت بدے۔ تو اللہ رسول آرا پدا نور پاک وتی نام استعمال کنگ اجازت دا، استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ۔ اور ہمیں پدا نو ان شتگا عمرہ، سجے جنین مردے درو عمرہ، تو پنجہ عمرہ بکن، لکانی حج بکن، اللہ کرا ایش تی عمل قابل قبول نہیں۔ چہ اللہ پاک فرمانیت، و کسی کہ اسلام اچ سوا دگہ دین اختیار بکن، من اللہ قبول نہ کئی۔ سمجھتے نا، آخرت خسارے توکا بی۔ لہذا اگر تو لوٹے اللہ تی عمرہ و حجاں تی چیزاں قبول بکن، بیا حضرت محمد صلی اللہ علیہ وسلم نیمگا۔ اے نہیں کہ تو کلمہ وانے نور پاکے اور روے عمرہ کنے و حج کنے و چی کنے کہ من بچار مسلمان ہوں، تو اللہ رد دات نہ کنے۔ زیادہ تو وتی امریشان، وتی مردمان، وتی کمزور ذہن مسلمان مچ ہمیشہ نہ رد دیے، لیکن اللہ را تو کدی بھی رد دات نہ کنی، گپا یاد بدار۔ تو بہرحال دعا کنت کہ اللہ پاک مئے ذگری برادری را ہدایت نصیب بکن، اور دعا بکنت کہ اللہ پاک اشانا مطلب اشیں کہ جب تک زندہ کن اسلام سرا اللہ پاک اشانا زندگی عطا بکن۔ تو بہرحال عزیزان گرامی، دعا بکن مئے مدرسہ اسلامی انوار قرآن واسطہ، اللہ پاک درساں آباد سلامت بکن۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.